ሰላም ከመሐዲርኩም ዝኸበርኩም ተኸታተልቲ ራራ ሚዲያ ንሎሚ ሰውን ንጉ ዘዳልናዮም ዜናታት ሒዝናልኩም ቀሪብና ለና ክትከታተልና ብኽብሪ ንዕድም ብቀንዲ ቀንዲ ርእስታት ዜና ክንፍልም ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ በይናው መቁራጽ ተጻብኦ ከገብር ከም ዝወሰነ ተገሊጹ። ልፍንታያን ወረርቲ ሰራዊት ኢትዮ ኤርትራ ናይ መወዳእታ ዝብልዎ መጥቃዕቲ ከፊቶም ኣለዉ ክብል ኣይተ ጌታቸው ረዳ ሓቢሩ። ኣብ ኣዳቦ ደብዳብ ነፈርቲ ከም ዝተኻየደ ተገሊጹ። ሓደ ኣዛዝ ሰራዊት ኢትዮጵያ ኢዱ ንሰራዊት ሱዳን ሂቡ። እዚ ድማ ናብ ዝርዝሮም ክንሰግር ሰናይ ምክትታል። ቀዳማይ ሚኒስትር አብይ አህመድ በይናው መቁራጽ ተጻብኦ ከገብር ከም ዝወሰነ ተገሊጹ። ተንታን ፖለቲካ ምብራቅ አፍሪካ ረሺድ አብዲ ኣብ ትዊተር ገጹ ህጹጽ ሓበሬታ ኢሉ ኣብ ዘርግሖ ሓበሬታ አብይ አህመድ ንኣዘዝቲ ሰራዊቱ ኣኪቡ ኣብ ገጽኩም ተስፋ ናይ ምቁራጽ ምልክት ክረአ የብሉን ትልመለኒ ክብል ነጊርዎም ኢሉ እቶም ኣዕናዊ ዝኾነ ስዕረት ኣብ ግንባር በፂሕዎም ዘሎ ኣዘዝቲ ሰራዊቱ ኣኪቡ ድማ በይናው ምቁራጽ ተጻብኦ ክእውጅ ከም ዝተዳለወ ረሺድ አብዲ ገሊጹ። እዚ ሓሲብዎ ዘሎ ኣዋጅ ምቁራጽ ተጻብኦ ድማ ኣሜሪካን ዘቕረበቶ ጻውዒት ምቁራጽ ተጻብኦ ውርዚ ንክበሃል ዝሸጦ ውሳነ ከም ዝኾነ እቲ ተንታኒ ሓቢሩ። መንግስቲ አብይ አህመድ ኣብቲ ዝሓለፈ ቀዳም ንሚኒስትራቱ ኣኪቡ ብመሰረት ጠለብ ኣሜሪካ እተን ኣብቲ ሃገር ዘለዋ ዓበይቲ ትካላት ልምዓት መንግስቲ ንኢንቨስተራት ወፃኢ ክሽየጣ እዩ ወሲኑ። በዚ ውሳነ መንግስቲ አብይ አሕመድ ዝተሓጎሰት ኣሜሪካ ድማ ድጋፋ ንአብይ አሕመድ ክተርኢ ጀሚራ ኣላ። ቅድሚ ክልተ መዓልቲ መግለፂ ዘውፀ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ሓይልታት ትግራይ ካብ ክልል ኣምሓራ ክወፁ ብዘውፅኦ ሙሉእ ሓሳብ እዩ ጀሚሩ። እዚ ብወገን ኣሜሪካ ዝመፀው ዘሎ ፀቕጢ ናብ ዕድል ንምልዋጥን ጀኖሳይድ ትግራይ ብዘይተጨበጠ ተስፋ ንምቕጻልን ነዚ ሽርሕ እዚ ምሂዝዎ ክኸውን ይኽእል እዩ። እንተኾነ ግና መንግስቲ ትግራይ ኢትዮጵያን ኤርትራን ብሓባር ደጊሞም መጥቃዕቲ እንትፍንው ተገዲዱ ዝኣተወ ኩናት ሰራዊት ትግራይ ብኩሉ ገጽ ዓወታት ሓፊሱ ንቅድሚት ኣብ ዝቕጽለሉ ዘሎ እዋን ዝተደናገጸ አብይ አሕመድ ተጓዩ በይናዊ ምቁራጽ ተጻብኦ ክገብር ወሲኑ ዘሎ። ይኹን እምበር ግዝኣታት ትግራይ ኩሎም ከይተመልሱ፣ ዕፅዋን ክባን ከይተልዓለ፣ መሰረታዊ ኣገልግሎት ከይተመለሱ፣ ኤርትራ ከይወፀት ሰብኣዊ ረድኤት ብዘይገደብ ክኣቱ ዝብሉ ጠለባት ኣቐሚጡ ኣይተመለሱን። እዘን ጠለባት ከይተመልሳ ድማ ናብ ዘተ ከም ዘይቐርብ እዩ ብግልፂ ኣቐሚጡ። ፍሉይ ልኡኽ ኣሜሪካ ማይክ ሃመር ንህፁፅ ጉዳይ ኣዲስ ኣበባ ዝኣተወ ኮይኑ እቲ አብይ አሕመድ ኣተንቢይዎ ዘሎ ውሳነ ምቁራጽ ተጻብኦ ናቱ ምኽሪ ክኸውን ከም ዝኽእል ይግመት። ዋይት ሃውስ ዝሓለፈ ዓርቢ ኣብ ዘውፅኦ መግለፂ ኤርትራ ዳግም ናብ ኩናት ትግራይ ምምላሳ እውን ማይክ ሃመር ኣብ ኣዲስ ኣበባ ኸይዱ ክኾንን እዩ ምቁራጽ ተጻብኦ ብህፁፅ ክግበር እውን ክፅውዕ እዩ ኢሉ ነይሩ። በቲ ሕጂ ካብ 4 ኪሎ ዝስማዕ ዘሎ ምዕባለታት ድማ አብይ አሕመድ ናብ ትግራይ ኩሎም ግልጋሎታት ክምልስ እየ ረድኤት እውን ክኣቱ ዝብል ልሙዳት መታለል ቃላቱ ንልኡኽ ኣሜሪካ ነጊርዎ ክኸውን ከም ዝኽእል እዩ። እንተኾነ ግና አብይ አሕመድ ደጋጊሙ ንማሕበረሰብ ዓለም ዘጋገየ ዋላ ሓንቲ ተግባራዊ ስጉምቲ ዘይወሰደ በለፀኛን ገበነኛን ምዃኑ እዚ ኣብ ግምት ብምእታው ድማ ሕጂ እውን ክእመን ከም ዘይብሉ ይግለጽ ኣሎ። ምላሽ መንግስቲ ትግራይ ኣብዚ ጉዳይ ድማ ትፅቢት ዝግበረሉ ጉዳይ እዩ። እንተኾነ ግና ኣባል ሴንትራል ኮማንድ ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ነቲ ብተንተንቲ ረሺድ ኣብዲ ዝወፀ ሓበሬታ ውሳነ ምቁራጽ ተጻብኦ አብይ አሕመድ ደጊሙ ብዘይ ዝኾነ ርእቶ ትዊት ገይርዎ ኣሎ። ልፍንታውያን ወረርቲ ሰራዊት ኢትዮ ኤርትራ ናይ መወዳእታ ዝብልዎ መጥቃዕቲ ከፊቶም ኣለዉ ክብል ኣይተ ጌታቸው ረዳ ሓቢሩ። ወሃቢ ቃል መንግስቲ ትግራይ ኣባል ሴንትራል ኮማንድ ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ኣብ ትዊተር ከም ዝሓበሮ መራሒ ለውጢ ኢትዮጵያ ተባሂሉ ዝፅዋዕ አብይ አሕመድን ከንቲ ውልቀ መላኺ ኤርትራ ኢሳያስ ኣፈወርቅን ኣብ ልዕሊ ትግራይ ዝኸፈትዎ ካልኣይ ዙር ወፍሪ ኩናት ምፅናት ዘርኢ ትግራይ ንካልኣይ ግዜ ንመወዳእታን ኢሎም ዝሓሰብዎ መጥቃዕቲ ከፊቶም ኣለዉ ክብል ኣፍሊጡ። ኣይተ ጌታቸው ረዳ ኣስዒቡ ኣብቶም ዝሓለፉ ሒደት መዓልትታት ብዝተኸሰቱ ሓደሽቲ ወፍርታት ክልቲኦም ወረርቲ መንግስትታት ኢትዮ ኤርትራ ንትግራይ ብኩሉ ኣንፈት ንምውራር ዝተሃቀነ ሓደጋ ንምትግባር ብዝወጠንዎ ኣኬሳዊ ተግባራት ናብ ዝኸፍአ መፈንጥራን ግጉይ ቀመር ዝሰረቱ ውድቀትን የምርሖም ኣሎ ክብል ኣይተ ጌታቸው ረዳ ኣፍሊጡ።
خلتهم ورتي نتا ابرست بخل شنقات زخفت وكينات خبير عنوتات زبصحم زلخوينو بعسرتات اشحز قصر سراويت يهلكو اشحز سراويت ممارخون معلا زيبلو اصوار يمنزعن بمهلو كبير فرحن شاقلوتن بعيني بلي سني بلي ناب هلكيت بزعقي ناب كينات يداغون وم كم زلو زفلاتيو ابديابو دبداب نفرت كم استخايدة تغاليسو كتما شرنداس لاسع إلا مازغبرة دبداب نفرتي نابسن بزو قحليتي كم استخايدة مسخاخر عيني كابتا كتما غاليسوم كاب كتما شرنداس لاسع مسكر كم زنگرنا انتقينو اتي دبداب نفرتي كابتا كتما وصيلكا قوناب سبهالة كوابي كم زعالبيو بزد ما قبل علسابن نبرتن زبس حقود آت كم زيلا اتمنشي حابريتانا كاب كتما شرنداس لاسع غاليسلنا من قستا أبي أحمد سخون عينت والتادراو علاما زيب اللوم ما أخل كتماتات تقرأي إلى ما بيق مقبار قبل لنسوهان شاف شاف النافس أميو بخال قصد ما أتبوغن عدابو بتعبيت وقا خفيتو حيالو كيسارات الزور دوزلو سراويت إيرترا كاوش إيرترا خوينو ناب كتما شرارو دبداب كبرت أسوارات إنك كايدة كمزغني أيو من جتاتنا زغلتو اتوم لفنتاوي ورار كفيتوم زلو سألاتي اب كلو جنبار كبيت عرس بس حم زلو خوينو بزرخبو عدل دما سبيلوان علاما بمقبار كتماتات دبداب النافس أمو يوم تقرأي نموغة تبهيلو إيرتراز تساقر مبراق الزي سراويت إيتوبيا درار عراري خوون كمزلو تغاليتو بوغن آدابو مس سراويت إيرترا بحابار متقعتن مخفات نابتسر نيز تساقر الزي مبراق سراويت إيتوبيا بتزاز جنرالا سراويت إيرترا نغدميت كغن نحب مقبار ببزحي رقف كمزلو سأبسابات عملاخيتوم عصفيتو ملاش حامت متسوار سينو كبي سبعون نواتاون كي ساراتا زت تاناقد عصوب سراويت إيرترا سراويت إيتوبيا قدميت تيو مزحلت ايتي قونيلوم كمزوسنولون ندحريت انتسحي بودما بتيت وتادرات ايرتران خموت يغبر كمزلو تاغليصو اقديمو اب غوداينا بدفع معتاو تاغوانيصوم استات حدم ايتنتيس عن وتادرات كبكلتي اوموغونات كمزموتو استغلص خوينو نسخاتو اياتن بزبل زي مررجدا تچفاچفوم يوم انتخونغنا بجنرالات ايرتران خت مرحستو هابت ازاز ابين اساياس اندما اتوم تگراي كتفو تاباهيلوم ناب ايرتراز تساغر وتادرات ايتوبيا ببز هي كانت يرغف ولو تواهيلو لو أول سنترال كوماند سراوي تغرى اي تغيطة شوردا قد محادة معالتي اب كلهم قنبارات سألاتي يبتاتن لو جيغا كامر عبين إساياسن زر اي مستنكراتي سرح كمزلو غاليسونيرو بخال قزد ما جيغنا سراوي تغرى بوغن عادية وستخفت اللومات قعتي بعاوت كم زميكتون ناوسان معراف كم مستقساقاقرن انات حبرايو امونات ايرتراوين منشتات كم زبلوو لفنت سراويت ايتيوبيان ايرتران ازيو خبير كي ساراتات واريدووم ما خلات حكمنا ايرترا بقصولات تعلق لغان اللوا تقرأي نحانساب النحاوارو نمتفا استجمرو وقيو زبالة ملكاوي منقستي ايرترا وزيت اتزجمرو كينات ازيو كم زسنبدو يقلس اللو نهلو نان كبرن من نتن عادو زواغا زلو جاقنا سراويت تقرأي بسيحو وزلو واتادراو لعلنا اب كلوم قنبارات يمسكر كم زلو واتادراوين تنتنتي يقلس اللو حدا أزاز سراويت إيتوبيا إدون سراويت سودان هيبو أم عراب تقرأي ويروم زركابو حايلتات إيتوبيا إيرتران لومغنا تي دي إف بزورد اللوم متقعتي فحفحي بلو كمزلو استفلاليوس أبس أبات يملاختو غندا فتسامي مدب جونوسايد تقرأي زخونة سراويت إيتوبيا أم مجمرت عمد مجمار جونوسايد أو كوينات أتي نبار عقمون حايلون بحايلتات مكل خال تقرأي توقعو أبزح الجوان أب حمق كوناتات يزلو سراويت إيتوبيا ببقنبارو بحدش تمل ملات تمليو كوينات زي خل علامة زي بلون زموش مشون كوينالو لمغنى نفنتاين حيلتات إيتوبيا إيرتران بحبار قبل عيل سراويت تقرأي بزخفت ومد قعتي كبير عاز أفاهم من اللي سلا زقات أموم يبتاتن يوم زلو أبتي أم عراب زكاير زلو وقد ما مسوار سينوم حدا لعلوية تادرا مرحنة سراويت إيتوبيا مس أبالاتو إيدون سراويت تدان كم زهبة إنا تقلس أيو الشاريك استبهال السودانويت غازيتا كمسابسابتو بوغن حمرا من سراويت تقرأي أبزنا براقتم كبيس عرزقات أمو سراويت إيتوبيا حاجة أمرارحو مس أوالاتو إيدو نسراويت سودان هيبولويلا تي أوال مرحين السراويت إيتوبيا من مخانوغن أي تتغسن منقس إيتوبيا سودان إتا تاريكاويت ألايتي إنا بللزقالت أكوينو نسراويت تقرأي تحق زياب مبالد ما يخسا يخونن بر سودان إتب إيتوبيا زغربلا كستات أي تقبلون يا سودان
ዓመታት ሲናቶ ዝነበረት ልሙዕ መሬት ኣልፋሽጋ ምስ ምጅማር ኩናት ትግራይ ተዛሚዱ ሽዑ እቲ ታሪካዊ ግዝኣታ ካብ ኢትዮጵያ ከም ዝመንዝዕቶ ይፍለጥ። ዝኸበርኩም ተኸታተልትና ንሎሚ ንጎ ዘዳለናዮም ዜናታት ኣብ ዝዛዚምና ስለተሰናይ ምክትታልኩም ኣመስጊና ሰላም።